محمد رسول الله صلى الله عليه وسلم محمد اسلام بار بار اسلام چھ بڑ رحمت اسلام چھ دنیاس مز اک بڑ کرامت
اسلام چھ دنیا سمز بڑ نعمت اسلام چھ دنیا سمز نجات اسلام چھ قبرین عذاب دل آزن اسلام چھ نائر جانش آزن اسلام چھ موشن سکنش آزن اسلام چھ نیدن دیدار اسلام چھ من ظلمات لنور سو اسلام یس اسلام بول پان رسول خدا زور یار صحابیو کربل کے شہیدو امام حسین حسین اسلام اس کو زینب علیہ السلام اسلام اس کو صحابہ کبار اولیاء کرام پیر پیران شیخ سید عبدالقادر جیلانی اسلام ولی خدا اس کو اسلام چھو پچ پٹ مغفرت نجات سوی اسلام یس مومن اندر ہو یا دل اسلام اس یس دل پاک منزہ اس پرت کو بھلائی تاتون اسلام اسلام یا دل اس ذکر خدا ذکر رسول اس تاتون اسلام اسلام تن دل اس منا یا دل اس حسد بکس مکریا دور اس اسلام چھو یا دل اس صرف خدا اس خوف اس عشق رسول عشق رحمت اس اسلام چھو پز بٹ اسلام چھو ٹھیکت کرمت یس آو اسلام جناب محمد رسول اللہ سورہ ابیا قد سکم آیت رسول سالی آو رحمت رسول خدا یہ نبی سوسم یس اسلام حت آو خود اسلام رسول خدا بے شک اسلام اس پرنو ولیو صوفیو ریشو عبدار بے شک یمی اسلام سے دلچن چشمن کا آشا یا دلس اسلام آش اسلام مقصد امن اسلام چھ امن اسلام چھ دون غلام نو اسلام چھ دون محبت نو اسلام چھ فتنہ فساد اس خلا اسلام چھ جنیات اس خلا اسلام چھ سحرگری خلا اسلام چھ سحرگری خلا اسلام چھ حسد بغض اس خلا اسلام چھ دون غلام نو اسلام چھ دون محبت نو اسلام چھ پچ پٹ اکس انسان اس چشمن گاش سو اسلام اس بول یارو پت نبیو یارو پت صحابیو پت اہل بیت پت ولی اللہ سو کیا تو رشو اسلام تو پر رحمت آج دے یا دل اس روشنی آج اسلام اسلام چھو ناو ناو یو لابن لگو بیانی کی اسلام گز لیکن دل اس اسلام مین پوائنٹ شو اصلی مقصد دل چلا اسلام کے اصلی دل اس ہو عشق خدا عشق رسول اسلام وقت قرآن بسا کہ محمد رسول اللہ سورہ کہف آیت نمبر 7 یا سم اسی تیکن قرآن حضرت کر پڑھت بوزنائیو کم لوگ پڑھت بوزنائیو یم آیت ہے کہ کہنی بات دائی ایم ورائی حکم کی جائے پناہ مل ایم ورائی حکم کی جائے پناہ مل قرآن سبحی کتاب پناہ مل ایم ورائی اس قرآن سبحی کتاب بلا شک سورہ بکر دیم آیت اچھا بلند کتاب آتا سب کون شک آدم سے ہدایت رحمت متقین مکھت متقین مکھت اچھا وہ یہ قرآن سے متقین مکھت یہ قرآن سے اسلام اسلام سے سورہ بکر آخت اکون زیم آیت ایجت واضح رب فرماوان محسوس دائی کو رسول تحیم مز آو یعنی کی جسمانی صرف الگ من الظلمات لنور محمد نور سورہ احد آب آیت نمبر مزدہ شیطہ سیادہ جہاں سو حسن تے حاضر ناظر بکن حسنہ آپ نے کہا بیچو تے شام کم نہیں آتا بیکو نے مومنن پر حاصل عطا چاہی اسلام چھو رحمت چھو محمد رسول اللہ خود اسلام اسوز تہی مز رسول قرآن چھو آیت ہے سنائے تہی مز آو تہی چھو مکے اس نے قرآن چھو آیت ہے سنائے آیت حسنائی محمد رسول اللہ
آئے حج نہ ہو یہ اس طرح پاک ہے تو یہ اس طرح حکمت آئے بچوس خاص کر عالم اسلام اسلام عالم اسلام نام قبر سال کے اسلام کے دلتا یہ اس طرح آئے تحجن آئے بڑھ گئے جیسے یمان آف تیمیس پر خود یوسف اللہ محمد رسول اللہ نبی چھے اسلام قرآن جمانے اسلام جمانے سورہ قیامت آیت نمبر صدا میں کوئی قرآن محفوظ از آئین محمد اہنی تحن کرنو ورچو بچھے اسلام یوس قرآن مجید یوس تا آئی تحشنا ہو سورہ بکر آئی تحشنا ہو آئی تحشنا ہو چھے پردی ہو چھو آئی قرآن چھو پردی تو لائٹ دائری چھن بڑی مز قرآن کونو قرآن کلام خدا اس آواز داخل رسول اس عزائن محمد قرآن کونو قرآن خدا اس زکات اس آواز داخل رسول عزائن مقدس یہ قرآن شس کتاب یہ قرآن شریف اس وحی کتاب بلا شک اس پہ غور کرو یم آیت جتم یم چھن لائٹ تیری کے بس سمجھاؤ عالم اسلام اس مجھے قرآن نازل کو بڑا محمد اسلام ایمسی پر کو کتاب نازل قرآن جو کلائیں گے خدا آز کرو اس بول فکر آگا یہ اس قرآن سورہ بکر اکت اکرم جائے میں اس مصور تاہی مصور سورتا ہے قرآن کا آئیت ہے جنہیں وہاں کا ایک پورے حکم ہے یہ آئیت ایسا ہو کیا اگر لائٹ تیری زیر زمین روش کرو لائٹ تیری روش کرو یا پر آسن تاک حکم اس تعمیر اس قرآن اسم خدا ایتو حکم اس قرآن تعمیر اس قرآن قرآن مجید حکم اس قرآن تعمیر قرآن چھو حکم قرآن چھو لائٹ قرآن چھو تیری چھو حکم ایشو خدا ایسو تک کاف چھو خدا منا حرام کاف چھو منا حلال کاف چھو منا پریز گری کاف چھو منا تکوا گزری یہ جو قرآن سمز رب فرماوا بطار پریکٹیکل فکر اگر قرآن نازل کو برزائی جو محمد رسول اللہ یہ کہیں لائی یا سی کہیں کاری یا سی کہیں عربی زبان مز محمد رسول یہ خدا ہے پاچھا اس انی زبان مز مجھو سور کیا چوانا آیت کیا چوانا اگر یہ پتا ہو سور پڑت آیت پڑت اسی نے پتا پکے جو سمنا عربی زبان یوسف کے سرشی عالم اسلام از بوک کیا اس یہ مچھن لائک قیری پڑھان یہ قرآن بنا تاک پچھن کو مین پوائٹ سمجھ گور فکر چکر یوسف مسلمان گور فکر کہیں سوئی پوائٹ مجھل اب اچھو قرآن سورہ سواد آئے پر گھنٹ میں سوچتا ہے پھر کتاب آپ پر تیرو گور فکر اکڑی بچے ہم دیسے تمام سورہ کہت آیت نمبر ستو نسوز طیب القرآن نازل یس طیب و ریاض سوسم پڑیت حشنائیو کم لوگ یہ آیت ہے کہ کوئی پردائی بچے کیوئی فہمی سے میرے تک پنا آج سے آپ اسلام اسم قرآن مسلمان کشمنگار مسلمان گوش مسلمان دیوان صرف قرآن شسر کتاب جس دنیا سے اتنا ختم کرنا خطرہ قرآن چھو امن قرآن چھو دون رلاو قرآن چھو دون محبت دن ہو قرآن چھو فطرت مطاب لکھا درہا قرآن چھو حسد بردس مطاب لکھا درہا تاوہ یا افسو میں سوچو جو زمین پر توی کریو حیوانی تے انسان پھرک میں سوچو توی کریو جہلت زمین پر ختم توی کریو شرف خدا ایسو قانون نافذ سورہ مدثر اے کمل المنوال تھوڑ وقت میں نے زمین پٹ کر خوف کھڑا بجر کھڑا یہ قرآن وحی کتاب اگر اس قرآن رات وقت پڑھ کہ سوال کسن قیام تو جو قرآن سمجھ ورنی اس میں بار بار سنا قیام تس مجھے سب لائی شریعت پڑھ کے اسی ورنی سوال شریعت کی طریقہ کی حقیقت کی معرفت قرآن سمجھ کام سوال آسن اہم اکیس بندس کام سوال آسن اکیس اوڑی
It is Marcus, it is Zaini, Robert Prophet. Namara Ash Bolsava, Robert Prophet. Surah Ibrahim, Ayat number 55. Kalima Taibik Mool Seminyadar. Anchor Lange Asman Nadar. Ishmi Ayin Hukusin Khaldiwa. Thaltu Kalimu, La Ilaha Illallah. Fada Ismala Chuk Tahmahadu. Hazrat Muhammad Sallallahu Alaihi Wasallam. Thal Anuk Chuk Mahabud Sundida. Thal Anuk Chuk Nabi Karim Sundida. Ani Zaini Fadil. يا دل سمز قلمو مس سوچ سمين تلی رجل مور درکتو شمسان دس خدا ہے امیز مور سے سمين اندر امیز لنگ آسمان اندر گو اگر مور روح کن جائے اگر یہ بکی ہو رہا ہے یہ حج یہ کہتے ہیں دمس مور روزن سمين مستلی کھسی جتا ہی کنچو دل یا دل سمز قلمو محمد کھس مس سوئی دل کھسی روشن یہ جو قلم سوال كازي دل ورائي چه کهان زمین سورة امناك بلائد مدره ایه زیو چه مسلمانی هم جد شکاری گو زینون اسلام لائی نکوینی روپک اسلام لائی نکوینی یوس اصلی دل ایه دل شکاری موات کلمه کش دل پر ایمان چه محر آمز کاری كازي یا دلس پر کلمه مجد آفش شیطان سننا ایش شیطان سننا یوس یہ کلمه روح منوقتان وليو سوپيو رشو عبدالو اهل بيت سردار چولن هم تاجدار چولن هم اهل بيت سبور راز اك حسين حسين امو جان جتائم تھا یارو صاحبیو اسی قلبت دل اس میں ضرورنا تمہیں دل گئی روش تمچی یہ کی حیات ہے ایت حیات تمہن گئی دل چی کشم ظاہر تمہن گئی دل کم ظاہر یمن دلس مز کلمو دلو یا دلس مز کلمو وہ سوئی گو روشن تمی مجھ رو برو جدا یت مز یا صحابی اہل بیت کربل شہید یت مز اولیاء صوفی ریش اگر گھر دربو کو تایم پر کرتایم رہبر سورن کلم دلس اندر سبحانیو عبدا یست مسلمان مجھے کچھ دارمی مزوز پاتھ پیو تمہر رہبر کمہ سور دلس مز خدای تو رسول تم گئی روشن کیا ایسی یہ میں زبان کریم آئیس اندر آئیس حسن فرقست مگریا زوین زور محمد اسلام چطر سلچن اسلام وردوک سوال آئیسو اول کریم زبانی ان مانی نے خدا کیا اسی اقرار یہ زبان کریم پڑھان جو اسی اقرار تصدیق دل یوتا ناش توتا نے کی مول کے خدا جی سانا تصدیق دل خدا جی نے زبان سانا کیا خدا جی سانا آئی خدا جی سانا روح کیا مت روح کا کلمہ پڑھ روح کا کلمہ سے کھیل لگا روح سے کلمہ کیا روح سے ذکر کیا یہ ذکر چھ قران اس میں یہ چھ حدیث میں صرف یہ یہ لفظ توتا یوتا سر و پی اسرہ کئی یہ جو گردو سوال وردو سوال ہے کلم خدا اس پر جو کہا محمود حضرت محمد صلی اللہ علیہ وسلم سچیا پنج پٹ محبوب اس ایمان رسول اس ایمان اگر زبان ایسی یم گو تاس نہیں موت اس کا سین بھی زبان کر کے تقریر زبان کر کے موت یم موت یہ ہم زبان سے زبان سے بھی کسا اس بھی ہت کسا اس کا بھی ہت کسا اجی اس اندر گا سو سوئی کس کلم گاوس تم سے کس کلمہ زان آسا تم سے آئے سوال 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 کیسے زبان سوال کیسے ظاہری کلمہ سوال کیسے ظاہری زبان سوال کیسے ظاہری جسم بلکہ اس جسم سے مل دراؤ یوس تاؤن اپنا روح آو کالو خلا امپورٹ اگر ایم کلمہ سور متوسی اگر ایم کلمہ سید و قرم توسی اگر ایم کلمہ یعنی کہ جلس میں تترو متوسی زین جو صبح سے تمز نیری تس زین یا اشتر یا مرد اشتر سوئی ہے کہ صبح سوال جواب دیو یہ سمجھس روح پنائی مسلمان زبان ایسا مسلمان اندر ایسا مکریار اندر ایسا مکریار اندر ایسا مکریار صبح نیبر نیری روح تس زین یا مرد اشتر یتکہ تو اسلام پاک پر چھوٹا ہم یلی تے زینی موت یوان یا مرد سن موت یوان یا زینی چھوان
كندر وان خدايس كريم وقوم سارن وارشون كندر نبياس كريم سارن وارشون كندر مؤمنان أو غابل يس كريم سائر يمن شون كندر تانو يس كريم سائر يجون بريمن روحن سنجي ملاقات كرا يس كريم سائر يجون ينواجه روحن سنجي ملاقات كرا كاج أمس مجد درزان خدا خدا شون كلمة سرن ورز بشري شدي كلمة سرن ورز شو خداي ثانا كلمة سرن ورز شو محمد رسول الله ثانا كلمة سرن ورز شو كه ديوا كلمة سرن ورز شو كه يعني كه كه بچ خلا يعني كه شيطان شو تيز بيو يس كلمة سرن اشباو اشباو خداي شو باو طاقت قوت زنيا مرد آشي نسمت سن جحنم نار حرام امي شو قبلت عذاب حرام يس قلم ساري يس قلم ساري يس قلم دلس من تائي ہو يس بلا حساب آتان جانت سا صرف سوئی قلم آت قلم سو روان وولیوان رحبر يس رحبر بیو تا يقول رونس دلس من سوئی بنو عبدار ام صاحب چشمن گاش بلا رحبر حقن قلم سمجھتی بلا رحبر حقن قلم سمجھتی بلا رحبر جو آسمان سے زمین سے فرق رات تو اگر شریعت مارانا ہے رات تو نماز دو سب سے سجائے پت آج سے سن قلم دل دیا جائے اگر نہ رحبر آج سے یہ سوئے تو آسمان سے زمین سے فرق یہ انگلس رحبر کیوں یہ تھی نیتی اس باغ اس کو شروعان اگر زمین دار پت اس محنت کران اگر جوان میو یہ تھی گری چھتے بس انگلس رحبر کیے آت قلم اس سوچم پس نو بول کو سوچم بیا پس ہم چل سکی مجھے سبی سائن خاص کر مسلمان مسلمان سے دوائش کلم پڑھن اگر کلم پڑھن ورس کلم پڑھ صاحبی ہو سارے بہتی تو کلم پڑھ یار ہو سارے بہتی تو کلم پڑھ صاحبی ہو خدا نہیں کلم پڑھ اربل کے شہید ہو یہ مونن امام من پہ آیالی حسین اس پہ سار دیو اسو گور کھو اسو سمجھ ساری چھونا اسی کریم پڑھائی کریم چھو زبردست ادراز یہ من رہبر کیوں چھو کیا تھوڑا کریم خدا اس برائی چھو کہ محبو حضرت محمد محمد رسول لا الہ الا اللہ محمد رسول محبوب رسول محبوب سن دی آسمان زمین زلزلہ محبوب نے قرب پر یلی بھائی نماز پڑھ بچس پڑھا سورہ انعام کی شیک مائے نیا انی مائے بس بوت کرا تمس کو ایم زمین و آسمان بول بچس تو ہندی بچس تو مش کو من وہ بچس نیت کرا بچس پھول کنا یعنی کہ محبوب سورہ انعام شیک مائے بس بوت کرا تمس کو اٹھ کر محبوب بچس تو ہندی بچس تو مش کو من ایم آسمان زمین بنو ایمی ایشے نیت بچ بوت کرا تمس کو جو بنیا گول فکر کا ہم سے محبوب اس پر کلمہ سن ہم آسمان زمین تو ہیں بچوں کو ہدے بچوں کو مشکو مست مشرک مانے کو یہ جس کلمہ سمجھا مشرک مانے کو یہ خدا سے جس کلام اس بت مشرک جو سوئی یہ نس یہ کلمہ سمجھا قران پڑھ کر قران سے ایت سے انکار یعنی کیا قرآن چل آیت پر دو حدیث پڑھت پر حدیث دو گوار چو گوار کر یہ منی قریب سمجھ آو یہ من رحبت کیو جلس مزرون نا کل پیر پیران شیخ سید عبد القادر جلائی تیلی بنی تذکیر تذکیر رحبت کر علم دار بنی مور جی بنی تیلی کلمہ پورم کلمہ سن کلمہ محمد تاکید پورم ترشن جتم ہر گیا مقائم محمد محمد ملو پارے سنن پارے سنن کلمہ بنا تذکیر عالمین کلمہ پڑھ شیطان بن لاگ کلمہ دلس مزو تر تک اس پر پر بھاج اور اب گش تیلی حاصل یعنی مس کوئی بیٹھ کر میں دلس مزو کلم سمجھ یا دلس مز حسد بکس تو مکری آ رہا ہے تمس کہنے کلم ذکر کی دلش کھائے سے حسد تاو بکس تاو تو نہ پھسا
يسي دلش كاي حسد بقوس فتن فساد مكريا فتن فساد حسد بقوس دلش كاي يا دلش يدور غي شو دلش با كاي مش وانت سايد سيدنا اسمه توفان بطن اكس سر يلي دلس مز قلم وزي يزاني يكاي يكاي كاي دور صرف اكس سر سر دور قرن اكس دلس مز حسد بساون كي شاك بساون فتا فساد بساون سورت بساني بساون يد دلس يكري خدا اشكال بي حق لا اله الا الله بس استاوي من اي قلم سمجھ قلم اتاقاز قلم بول سورة إبراهيم آية نمبر 4 تمس كلمة توي مول زمين اندر تمس لنگ آسمان اندر تمي آنيو كوزي فان ديوان وہ تارن جن مصاب خالق شد باس پڑ کر كلمة جو علم قاب آگر آگر جو کر اگر خدا اس پر اجل کہما خود آسمان زمین زرزلا تو لے مسلمان و سمجھو كم پڑ کر محبوب سندھ چو آسمان محبوب دل جہنم دل جنت کہ اگر کس پڑ اس کلمة پڑ متاسے سانیو دلو ولكن هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون يا مولاس ميت عايش لي عايش كل قدم دبوس أبشر نتيجة نيران شو مكان أبشر نزال ولا لقاه يا هاي مثال قدامنا دباع يا دلاس من ذا كريم ماش أبشر لا كريم أي خميس يعني جد سجد تقول ما جاء خيري كيام ما بني كيام يا دلاس من ذا كريم ماش مسلمان كذ بورك زين شيء أبو صحيح كريم سورة إبراهيم آية نمبر 14 سورة إبراهيم آية نمبر 7 كلمة خبيثة وتمون صحيح كل يد دلس مزبش يا سيدي فاسد يا تمون سورة إبراهيم آية نمبر 7 كلمة خبيثة ثم مكر كل سجد كل ماهر كيا الله بر كيا خبيثة كيو تصنع إن زبون رود إسلام دل رود إسلام مش خبي إسلام اسمه رود حسد بطرس تمكريا خبيثة كيو تصنع نماز واجد دل بطرس صحيح تسكين يا إسمه بڑے اسی نماز سے نیت بس پوت کر اندے بس نہیں زمین آسمان بہت کو وش تو ہندے بس نہ مشکو مسکین مشرک بنیو سو یہ مست دل یہ کڑو پایو یہ مست دل سید کہ صاحب بھی مجبور تھا یہ کلمہ جی یہ پچ پڑ تھی کون شروعات بات میں ہو جوان یہ تھا کہ نہیں کلمہ میں ہو داس یہ مس حسد بکس تو کریا دور ائی دل یہ تھن دبس مس کو رو ہونی تھا کہ گئے سونے دل مس کو جائے اوي فرمو حديث پاک رسول کریم سے بھائی اندر جمعہ جمعہ صاحب قران اس کے ادم جی یعنی پاک بچے کر سو تو میں چھ مقصد گوندو کہ اپ قران کی مجد اس میں نہ ہوں بڑے قران سورہ احد ایت نمبر 7 میں کو کو یا اس اس کو تکون قران ہے پڑھی بوز نہیں تم لو ایم ائی کے بھی کوئی بات نہیں ہم قران والے میں تو کوئی جائے پنا سورہ بقرہ آخر تک من جائے مائے رسول طاہم رسول بھائی مسعود سچ من ظلمات جلنو اس نے آئے تہشنا پاک ہے پورے ہی پتا ہے آئے تہشنا ہوں چھے قرآن اس من سکتے ہیں کچھن دیا یہ بڑے ہیں جواب کی قیام تو دی قبر اندر رہا نمبر آپ کری میں ہوں بڑے کلی مسعود ان تھوچن کم گے اگر کلی مسعود بڑے سوا آوز میں لائے نے شیطان رکھے اس پناہ مگا شیطانی مردود اس بسم الله الرحمن الرحيم شروع تهري ناوش كور مهربان پچو بکج من کرا لا اله الا الله محمد بس سود گوي دیوا خدا اس پر شو کہ مابو خدا ج مابو چون رسو اگر بھائی منا چوس بس پورا گوي چون دما دلس میں دلس پر روم متاش
سيكون هناك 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 سيكون يقال كلمة والن هو تجلس جلس مجلس رحبر مستعر من يمان رحبر ششمن غار رحبر جو مير پتس مزدن صرف سر حبر يس پس پس کلم سرن مجلس تاقوى قدار تاريز غار جن پیرن سهر پیرن بجي يم رسولي قرش من دربار كم تارك حسن الاسلام زنج کرن تاو يم قرآن شسلام كلمة اسلام سوء كلمة يسبري نور جيني وليه نزغير آلو وليه وشوك يو عبدار ورشو يارو صاحب يو لكت كلمة جمان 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 جو جاني كرهن باز بل یہ كلمة نكي يسمن جس منافق و صرف روح بنو قارس قرار شیطان سا اسو دونخ تاوه يو نه كلمة تقاض پچھنے پچھنے اسو زجد بل اسو نكر قیام يمي صاحب ان كلمة اسو اقرار تصدیق قلم قول جو ايمن كلمة جلس مجلس سكور وليو سيوبيو تريشو تردار تاوه يوم نقل خدا اسمه لكم تحبارو اس قلب مقمان حضرت محمد جوان رسول ارتان سازن آدم نبیا جناب محمد رسول الله سورة حال امران اکتر مائد جمعنان قدا اس مسئل دوسری کاری نور قلب سکر فلائی میں رسول کری سورة آدھا بائد مرشا اشکم شپنن محمد نفس جان قدا دی جیس آزوائی شمائج سورة عذاب آيات ورشوان ذا بطمين فرشت درد پر اے مومن اپنی درد سلام محمد رسول اللہ چو لائل بنیاد گوار کرن سمج کلمہ شرائع جلائی کلمہ چو رحمت کلمہ کی پاس پر آت مستوب ایمی یہ نامی مقدس نامی محمد رسول اللہ آدم سون دمس دسجد مہر کو توب قبول حضرت عمر روایت کران حضرت علی شیر جبار روایت کران کران طلا وجو ولی بن ولی دبان یہ لاسا آدم پھٹ دو سجد وہی گوپیو میں زون گری کران اما یہ میں گوڑ زون چاو یہ میں زون چاو میں کو کنو یہ میں چشم گوڑ نہیں پھر مزر میں کیا ہوں گوڑ آدم اس گو زون دو سجد وہی مدان مدان یعنی میں چشم مصرائی بڑی یعنی میں زور ساو یعنی چشم مصرائی مانا بچ یعنی میں چشم مصرائی میں کو کن پہی نظر میں کیا اوچ بڑ ایم اس پہو یار ایم صاحب کچھ کلمہ محمد رسول اللہ ارشی کے انسان میں آئیت اچھنی لا الہ الا اللہ محمد رسول اللہ آدم سے نہیں زور پہو ایم اس پہ نظر آتی پہو یار اسے ہی میں آمی ربا یوں میں سوئی وسیل یوس لا الہ سوئی یوس ہوتا ہے پڑا لا الہ اللہ یوس لا الہ سوئی کچھ میں نامی پاک محمد رسول اللہ آزم میں شکری میں کر آزا یا دب گئی مشارت رب سے در گئی آدم سکر مخازا یہ تھا ایک انکردہ جماعت سے منیوکتان چا اتواری گوا ویر سوپیو ریشو عبدار سو کریم ہے کریم سے پلکتر مصور دسگیر آلم کریم علمدار کلم ریش صوفی کلم کی تقاض کلم تھوڑ کیا کلم چھ جہنم صفت کلم چھ قبری کس عذاب صفت کلم چھ دنی کس ایانی کے کن کے مصیبت صفت اگر کلم ہویا دھاکو کلم آشی زبان نمون بڑے کلم کشی کس بڑے دونی چھ گوجہ کنی انسان سے روح یہ چھو پنجر زنی آسان یا مرد یہ چھو سائن زنی کو مرد رہبت چھو زنی کو مرد کلمہ رومن موت چھو زنی کو مرد آج چھو پھدا پرن رہبت کیا یہ چھو تب چیز اس کا جو پڑھنا ہوا زنی تی چھو پنجر مرد بول پنجر زنی مزد نیر رو مرد اس مزد نیر رو یوس اندر درا یکس کلم گویا ایمی چھو بوتھا ہو ربس یوس کال و بلا مز پراؤنا ہو بس اس بار بار ہوں سورہ ہجر آیت نمبر شتو یہ درب فرماوان میں بنو مشکدار سیڈیت سے گرہنی میں چی آواز دلوانی میں چاہتو بے شک آیت نمبر ستو ان گروہ ملیم جنارس
آیت نمبر 8 یاد کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ میں فرشتن میں بناؤں انسان سائیڈی ایم میں گرہنی میں مشکدار میں آواز دن واج میں آیت نمبر 15 پاتون میں فرشتن میں یہ آمیس آگ میں سنترو گزار گزرو بانن رو پاتون میں فرشتن بے کر جو سید ساری فرشتن کو سید آیت نمبر 3 آیت نمبر 8 ابلیسن کو سکی یہ بنیو جہنم اپریشن گو این قرن آدم سید بنیو جہنم اپریشن گو اینی روح یس چمز آونا یو امسیو کالو بلا امس کئی یاد تیلی امس کلم یاد تیلی یو ہے روح چیتا کلم پڑھنا یعنی کہ دل چیتا کلم پڑھنا جسم اگر سے اقرار ہونی زبان زائر کے سائنے دو مردن چھ پتہ لی موت شیوان امس شیوان زبان کا سان بیت اوج کا سان بیت اسکان کا سان بیت یو سمی سمی گاب یو ہے کسی کلمی حد دیا یو ہے کسی اسلام حد دیا اسلام چھنو روح اسلام چھنو زبان اسلام چھنو دل اسلام کا روح سا ان کھالو گا پڑ اگر روحن کریم پڑی حیوان چھ پتہ چھ یہ روح چھ یہ تھے جس ٹھیک سمجھ دو تھا ہو ٹھیک سے سجاوا جس اپ کو سجانوا یعنی بس پالنا پالنا دی مو تیرے بچے اگر کھال دی مو سے مائی یعنی بس پال دی مو یہ پڑی جانوا بس بن مسکان بس بن دار یہ گچ جان کے زودا یعنی بس موڑ مستحو یہ کہیں بڑو تے سوئی مثال چتا بس کلم سرن ور یم کلم سر دلس مر یعنی بس موت ہی یعنی بس موت ہی یعنی بس موت ہی ہم اس مسجد یہ بار یعنی بار مجر عالم ان روح نیر نہ یہ روح نیر نہ بد نیر بڑان بڑا اگر نہ ہے بس اپ دلس کر میں جان ہے اگر نہیں روحن کر میں پڑ دا یہ جو لنگ کر نہ یہ جو زائن کا مرد وہ جو راہ بری میں اب یہ بلا مرشد حیوان رہبر سوری ایمان ایمس ایمان ہے سن سمجھو خدا ہے رہبر سے یہ شو پریکٹیکل طرح فکر توحید کو کلمہ کیا ہم سے رہبر اس پر تو ولیو سوتیو جان یہ کلمہ دلس میں لو ولیو سوتیو ریشو ابدار خدائی رہبر بنے اڑ گئی بہن بہن ولی رہبر اس جنگل تے جہاتن میں زانی کو مر رہبر کو خاص ایمو رہبر کو خاص تو کو کلمہ خدا اور رسول راہ پرے چتا ابتدا تا انتہا راہ پرے چھو تو تو سوری اب یو نے یوسی پریکٹیکل یعنی کہ اگر روح اندر انسان اس انہیں اس بس نیبر جسم پہ وش امی روحن کے سبر مصور متاش بے شک یہ نیمس کھین دیمو بڑے کھپس مزید کھین جان مارس دیمو پتراو یلا کھانی کری بڑو سود روح کری بڑو یت کری میں زان ہے شریف کریم روحن مبسوس رہا راہ پر چھ ایمان سور اسلام چھ راہ پر اسلام چھ یوی مس راہ پر سو زنیا اس مرد اس ام سو سر کم کرن راہ پر تو تان کشن زندو ہن رو کال راہ پر حق کو راہ پر جن پیر نو سہر پیر نو گیشیا نام سو راہ پر اس طریقے رسول اس پر بس اس تابع مران مسلمان یاد کر بلا راہ پر یہ نہ کرے مسلمان یلی زمین زمیندار کے ایک کول روئی تیری پیتا پسند نا تا کر کول انا پتھو براد اس پر زمین اس کو یہ پانا رو لو کے کر رہا پر نا تو کی کو کام میو کا چیز ہے کہ تو دائیں کر نہ غیر پہ راہبر پہ زمیندار پہ تیری پہ کرو راہبر سوال چھ کا شو بلا راہبر حیوان راہبر کرو خاص ابے ان میں رہا پر اس کی ایمان سوئی یہ مس رہا تھا تاکہ بس اس تاوی منا عام ہوگن گچ تاج تا عام ہوگن گچ رہا پر اس مس رہا پر کیو حق عام ہوگن سے گچ نہیں رہا یہ گچ حاصل کرو تقوا تے پرہیز گری یہ گچ حاصل کرو قران پیو یہ گچ حاصل کرو حدیث پیو گشتن ان سے لے رہا پر اس سر کم ہے برو پر سبحان اللہ تب یوں میں یم بس پٹ ونیو شو کے رشو رہا پر کور تم گئے بہن بہن بری نو
بہن بہن ورین اس نہبر سے پر جنو تے جہت روز خدا اس قرب کر خاص دسگر کو تے قرب خاص لے نہبر سلطان کو تے قرب خاص لے نہبر علمدار کو تے خاص لے نہبر سان ولی او شو کے او نشو کو تے قرب خاص لے نہبر وہ ایمن کو قلب روان ہو یم وقت لا مکان لالمز بس لا مکان لالمز کلمے قرب کلمے سرم کلمے بنو پن پن ادل لال بس لا مکان علمداری کشمیر کلمہ محمد تاکید کر درشن تم ہر گیان مقام محمد محمد مولا فارس بنا پانے سن اوے ان حدیث پاک رسول کریم بھائی دان در سماج پورا صاحب قران در دل کے یہ پان بچن سن اوے ان نبی جن دل ذکر ہے چھن سن دل سے دل ذکر ہے مر اوے ان کلمہ سم اوے ان نبی بڑا پوری خاد پادش بن دس مبارک ہوئی تو دلان کہ میں تمہیں یس امانت اندر قسم ایمانی بے شک اس نے بہت سرکمی ائے اس کا کیما یمس نے دل سرکھا میں اس کا کیما دل سر تقوا پریز گری دل ایمان چھوڑ دل وش سائر نے خاص کر پڑھتا ہے یمس امانت نو تمس میں دل کے کش کو سید رہا چھت کر اپ پر دل کے کش مس صرف اپ دل سر سی کلم کو یا سورہ فاتح ایت نمبر 10 اس عزت ہے سالن میں ختم نو نتاں چھ واتن کلمہ طیب تدی میں یکرم کلمہ طیب یمس دلس مز آئی صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس چھو بار گیار چیزن یاد کون سوال امس قیام تھا سورہ چھو ہے ایمان یمس کلمہ تلدراو یمس کلمہ طیب آشی تو دلہ حساب جانا سوری جو ساہیر لوکن صبح منائن ملکی کشمیر یمس محبوب طیب و کلمہ تلس کس حساب جانا اچھو محبوب برو ہے اچھو کلمہ برو ہے اچھو کلمہ جہنم تم سرکھم کرو اچھو کلمہ اسرائیل تم سلام کریم اس کلمہ سرم تائی پاکو یہ نہ کلمہ سرمت آئیس زبان ایسے کرمت اقرار دل تل آئیس کھالی سو آشی دل دشمن خدا ایسے پروفین یہ اس بچ پڑھ کر سالی ماشی دوئیں کہ آئیس خود کرن اقرار لا الہ الا اللہ مجھے پر کول انہیں دل اس مسکیا دل اس مسکیا ان مکریا یہ روز مول رس بھی کول ہم ساس زبردست سبا اگر کلمہ تائی کو تو سن کلمہ دل اس مسکیا کن آئیس یوت سواب کار یوت نیکو کار یوت پریزگار ایسے خدا ایسے پروفین کم اچھے ریشت گواہ پریکٹیکل سنگ تب ایم علمدار کلمہ محمد تاکید کرو درشن تم ہریان مقام محمد محمد کلو پر از منم سن اسمان نزگیر آلونا یہ کلمہ پر ایک شادان میں لاغ یہ کلمہ جلس مزل سے گیس خدا اس قرآن ہوسا بسو سائلی طالب من ہوگی کلمہ سامجو کلمہ سور کلمہ تکا صرف آپ پولیس چھراش کر یہ جلس مزل بس یہ کن پولی باگس مکول آئے آپ سے روش کر آپ کو سن گاؤں آپ سے روش کر آپ کو سن بے کا سوئی تو مانگل جاؤں یہ کس وقت یا اس بڑ نقصان تک کلمس یوس کلمہ تقوی بچ پیٹ توحید و کلمس ہے سورہ فتح آئے نمبر شب میں ترو اتمنان کم یا رسول صرف نبیر نشتو اتمنان یو ہے سا بے مومن مومن گئی ولی سو کی ریش چھن مومن کتاب یا رات از روز پڑھو یا پر ایسا عمل کرو مومن آئیس پریز گار تقوا گزار بے ولی سو بھی بے من پیٹ کور میں پریز گار کلم اللہ جب پریز گار کلم کو گئی دلو کلم آس پریز گار کلم لا الہ الا اللہ خدا اس پر رجل کا محبوب چھو نار سپس چھو جہنم جس عذاب سپس یعنی کلم تقاض صرف یہ کلمہ کرسی کتکن گئے سارے یہ راہ پر اس گوان کو یہ درمن سا در وجود سا ہمیں کاروان تو وجود اس پیچ پیچ سجائے یہ جت رو بر رو خدا ہے جید آپ رو بر رو جالو صرف چھ تجا سورہ موسیٰ من آئے دور اور یہ تنہی کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روحی نسکن تیز از من مال پریت آیات کریم یون یا چھ تنہی من یوس دن آو آپ یہ تنہی من رحبر قیس یوس رحبر اس حائی روی اسی کلمہ سوئی زائن تنہی کیا گو تنہی من زیر بچے تنہی من گشن ہے اس آسن یا گر تنہی من زیوٹ لی گر اچھ منح کو ندرس لی گر تنہی من زاو ایدی گشن تنہی من زاسن زہر تجھتے جرتے تب ایمونان مال سورہ مزمن آئے ترا ہی تنہی کن مال پر خیال پر یعنی کہ مال کھلنی آد آیا کھلنی آد ہے ایت سرچن صرف کلمہ خدا اس پر جن کامان ہو جس سے مال جواب چھے آیا جواب چھے بے محمد رسول اللہ
دل گس مایز اس وسو صاحب ورن سوال اس اول کری وسو منا صاحب نو کہ قران پڑھا چھ پڑھن گے تقوا گزری ائے اسلام اسلام سورہ ہود اخر صدائی ما نماز کروا دا اگر قران چھ نہ سورہ ہود نماز کروا دا رات تو اس کے اتنا قتل وچ پر تلاوت کر یا پوری نماز پڑھ سے زنان تے بینے مو سے بوت بینے مو سے آیات بینے مو سورہ تحریم ایت مشہ بچا پن عیال پن مال پن پان ازنائی جہن یمن عیال سان نماز وقتی ہو یمن زنانی نماز وقتی ہو یمن کوڑی نماز وقتی ہو یہ کس بوت آئی کلمس لا الہ الا اللہ محمد خدا اس مرد یوں کا معلوم محبوط اس کس بوت آئی یہ کس قرآن تانش ایو سوال آئیس سیدی چھ سارے مسئلہ کن پتہ نماز اور کلمہ سوال آئیس اگر نماز سوال آئیس بولنے قیام تو کلمہ سرد سوال آئیس کلمہ صحیح دلک سوال آئیس اما نماز جو ستراؤں مجھے چاہیے زائنی چرن گاندار چاہیے آیال یہ نماز دو یہ کت کنچ مسلمان ہم کو سورہ بود اکر چودہ ماہ ترک سیدو چھ پسند خدا آئیس فرمو رسولی کریمو نماز چھ چھ مجھے تھنڈا یعنی کہ نماز پڑا پڑا نائی اہل بیت مارن حسین حسین سن کے کاروان تو اللہ نماز پٹھن سے ڈک سار نماز پران پران مر صحابی نماز ہاوان ہاوان مر صحابی یار چکا چھے سو نماز کھان دائی میں آیال اس ہم سن زنان بھینے مائی جیسا ہوں یا چھکرام یس زائم سن آیال بھینے مائی جیسا ہوں رئی تحریم آیت بخشا بچا پر آیال پر مان پر مان ازنائی جہن سو بچی کے لیے نماز چھو زنان ایسا کلم سران ایسا یہ نماز طرف کرن گنے بجھو سد گار سمجھ گیا روز سد بوتل اس گیا روز مطلب بوتل مانے وہ بوتل تو اٹھ نہ ہو سورہ فقط بیت تو جمع ہے تاک مرلا بوتل سے بوتل منافق اس بوتل سے شیطان سے دام حق سے محمد رسول سے دام سوال ہے بول اول کر دے نماز یہ میں جس سوال ہے اسلام کی ہے بوتل کو سو سن نماز کرو یہ شیطان سے دام بوتل کو سن مرد جو زن یا بچ آیا یہ نماز کرو خدا سن ذکر بڑ ٹھنڈک نماز رسول خدا جو گیس دل پڑھ یہ نماز گیس دل پڑھ یا دل اس میں نماز آج تو دل حیوان سوئی گیس پڑھ جس اندر نیر وہ روح یہ اس میں روح سے انتا سمجھ سوئی حیوان اگر وہ پڑھا دیکھا نماز تو وہ جسم پڑھا روح نے پڑھا کی اب یہ نماز یہ ترک کر یہ نماز جس زنان یا کون سوچتن خبر پیر آسن عالم آسن ہم اسے جواب انہی آیال سوال دی آج آتا بجاو حرام ایچ گوڑی کچھ آج آتا حرام ہم کرت آیت سنکار ان آیت سنکار کو رہن جات کچھ حرام اسی اسلام منان قرآن کے قانون اسی اسلام منان جب سے ذکر یہ مسلمی سو آجی یہ کچھ اسلام اسلام اسے سن شیطان آج آتا حرام اسلام شکر سمجھ وچھ تاوی مران اسلام نماز بڑ ٹھنڈک نماز بڑ رحمت ساری چا نماز بڑ زور پرب جای چ نماز بڑ زور ہم یہ نماز کیسے کرتا یہ سائیں نو مار تو ساری مسلمان کو نماز کر یہ سوال ہے اول کر دے نماز یہ نماز اگر تے لوگ چھو نہیں نماز جو سوال ہے ایک دن جو قران صبح صبح تلاوت کرا نماز سے پر تلاوت کرا نماز کر یہ کس مسلمان یا سوال کو آج اپ حرام ہم خدا جو شی اسلام بنا والا حلال ہم نماز پڑھو کت حلال تو حرام تو زنی اس نے مرد اس تو کس ہے سورہ بقرہ کا ترشی میں اچھا روز فرض اس سے تلاوت کرا روز سن کوئی اسلام سے روز اول کر لو دین نماز پر روز یہ میں طرح اور اس نے شکایت ہو اسلام قران کے مون میں بڑے توحید قران صرف قران سے جواب سے وسی اول کر لو دین نماز پر روز یہ مس نشی یہ آسی یہ مس نشکا چی اسلام وہاں جا اتا حرام وہاں کھون حرام وہاں زیر حرام وہاں بچ حرام وہاں نکاح کتن چالا کتن چالا مس اس گوڑی اتکار نکاح کا حالات مسلمان یہ مس گوڑی کنی مسلمان دائی مس اس نیمان دائی مس اس روز یہ مس نمت اوزے مس کتن چی نکاح جان نکاح چی کران جانوار بچ کشی چی کران جانوار یہ ماتت پر جانوار تم سے نہ بچ کے شکر ہے وہ یہ اسلام تو ہی چھتن سے سوئی یہ چھتسوئی حیوان ہے نکاح سمجھو سنت سے نکاح سنت کو اس کے سے رسولی کریم تو طریقہ اس کے سے ازواج رسولی طریقہ
اسلام اول كلمه دائم نماز پرم جائے نماز زبردست حق اسلام سونگا ٹھنڈ پر رسول کریم وہ درو نظر سری کئی تے رہبر سنو سوچ پن سوچ پن تھام نی نظر پن علاقہ نی نظر سوچ کشمیر سوچ دنیا جو نظر کوتا آسن جس تم نم نم پرسن مخکن والے شین شام والے شین پیشن والے شین رات سکولن مس رات دو آسن سکولن مس اقسام تک آسان نماز ترخ کرا دوست آسان کاربار سے نماز ترخ کرا دوست آسان بلاد من نماز ترخ کرا شام سے دہم من دو خطر قبان این پت سے بسترس آسان یوسیب بیت خبتن ورائی سن یہ کچھ شیطان ایسا سن یہ کہیں تھی اسلام اجداوئی شام ورائی یاد فرمو رسول کریمو بدترین شخص سو یوس بسترس من زیاد خدا ورائی سن کیا پتا چھو یہ یا صبح واپس مئیا ہمس نیری ہمس پیئن نندر تو مو اگر نندر کس خاصی کرس کام پئی نندر تو مو کیا پتا ہمس کیا وہ ہوا پس ہوا سیا امام مو مکر نمرا فرمو رسیم کم بدترین جو سو شاکر جس کی آجی خدا ورائی شوئی کیا جس کی آجی خدا ورائی شوئی میں جتا مسلمان جوا تو چون ہے شریعت شریعت تو تمہت دوڑ یا شریعت تو تمہت دباس یا شریعت تو نماز قرآن کلمہ اول کلمہ دے نماز رہے ہو میں جتا شریعت کل شریعت تو دے جو زن خفتن ورائی نماز ورائی شو مارد ورائی اما ایمانی بچے زمان سے کیا حلال کیا حرام اشو مسلمان مسلمان جو حلال یہ قومن کو علم دائی جو اس خفتن ورائی شو یہ بنانے قومن کو علم سن بچ کے تو جالا وہ نکاح کے تو جالا نکاح کی دین اس میں دین شو دین دین سے اول کلمہ دائم نماز پر روز یہ نماز ترک کر خفتر ورائی شو چھو سائی میں انہیں سپتا وہ یہ لڑک شنگ صبح مکر ایمان کیا کری بہت چھالو ہمیں قرآن سے آیت تو خالق دبان قرآن سے زیر کرانا یہ چھو لائی ہوئے دوک کہلی شاہ اسلام اس دوک بس کھولی دوانا مجھے صرف لائک تاری یہ وقت کرنا زیر زمین چھے روش کرنا یہ کچھ ان آیال نماز ہی پڑھا آئی تے کیوں روز آئی تے کیوں اس مسلمانی شو میں نے شیئی تے سوال خفتن والا یہ سکون کی چھا مسلمان یہ میاج خدا دروی چھا مسلمان وہاں بچ کے تے چاہلا وہاں زریعات کے تے چاہلا تو شو بنیاد بنیاد دور فی جس انسان سے جت پڑھا چھوٹے دورت ابراہیم پڑھا چھوٹے پڑھا دا اے ربا جو میں حضرت بہت ہی ہوتے پڑھا چھوٹے بنا اے ربا میں بنا نماز قائم کرنو اسو تے پڑھا دورت ابراہیم صحابی حدیث سے جامع کے علاوہ علی کسے اے ربا میں بنا نماز قائم کرنو میں بنا مین شریعہ نماز کرن قائم کرن والی یہ مس کی شریعہ تے بھائی بہنے وچ پانی پانچ کے چلا یوسف بہنے وچ اون سبا کے تن جالا اونس دیر کے تن جالا اگر توی دمان چو بود سال اس میں چوار فرض اگر آگ فرض پہی امسی کی بودو چسنا آلک علم در شریف زیر دہلے امسی سورہ ڈالان اما یہ بھی خفتن کرو پانچ تایم ترہ ہون بچ کتنے حلا ہون نکاح کتنے حلا اسو دوک اسلام اس لائت پر اچھ دوک مسلمان سمجھ غور فکر کریں سب آتا ہے نمی جاؤں کیا ایسی شو کنی اسلام کیو نماز سے رات رحمت مجھے سورہ تحریم آئیت مشہ بچا پڑھنا یار پڑھنا مال از نائر جہن یہ میں نماز درو یہ پت شو ایم کو نہیں کہتا ہوئی فرمو نبی چھو بہترین یا جو خدا درو کیا ایسی کیا وقت سبس ہم اس کو سسو کھو ترک کرو رسول کریمو تو ایک سمنا تو پائیں گے نماز دورت ابراہیم پر آتا ہے جس میں پڑھن اے ربا میں برام نماز قائم کرن ہو یہ بناو مین سری آپ نماز کرن قائم کرن ہو آئے صحیح نماز ہی تارک شکر بیکن میں ہوتا کو بیکن میں مات پڑھا بیکن میں اس مول اس مات پڑھا بیکن مسلمان مات پڑھا تو حساب لگ قیام دنیا اس مات پڑھا تو بیدا پڑھا قائم شکر نماز نماز اگر تے سہی لو چھو نہیں نماز شریعت شریعت اس کجو نماز کو شریعت سے مخاوان تو دوک چلا
حضرت سلطان اس کے لیے پولیس خاص طور پر راتوں میں چھ
حضرت خواجہ مدین تصدیق کرے دوپن طالبن اگر پٹ پیو بین مے دوپ کنو تک مت بین شام نے لوی ہم شو خدا قانون پھڑو تبسن قانون اپ پر گو فون ری جی صاحبی مو زری مو اہل بیت جو سارا یتے حضرت علی شیر شبا کرام دلا وجو ولی نی ولی شنگس مزا شت نماز ترقی کر ملی نماز پڑھا نہ است منس تیر نمل کنا یو تس نماز خدا سے رلتا یل دل اس روح اس نماز بچس تیار دیت ونان بینی مجھے حرام بینی مجھے خاندر دی حرام تو تجی مسلم قومونی خدا قومونی رسول اللہ اس اسلام چھ اسلام چھ حرام صلات فرق کر اسلام چھ قرآن کے قوم عمل کر ساری تعلیم قسم گور کر پریز گری تقوی گزاری مشکولی دی ونان قربان تان سوش نیت کرا سورہ انعام یعنی کشید مان بس بود کرات دی مسلمی زمین آسمان بود کرو بچس تو ہندی بچس مشکو مسکن انعام شد اب نیت پڑے ہم پتہ سورہ انعام اخر مہجم ائے بے نیت نماز اور بے نماز بے نیت قربانی پتہ قربانی بے نیت زون بے نیت مقدم سے نکل دو نار مول اس قربان سے نیت ہم نے نماز ہی پڑھ بروز دو ہے کہ میں خدا سے رسول سے درد کا میں چھ دنیا کی دنیا ضرورت میں چھ دنیا چار چار ضرورت کے میں خدا تو سر ہو جاؤں ساری طالب ہونا مشری ہے قوم خاطر مسری مشری قوم خاندر مسجد بینی مجھ واردنا خاندر مسجد سے زبا کرنا کامل کم خاندر یم طالب یم قرن جب کم یم دشمن کھولید پیدیس بنا وشایر ہے پریز گری کری تقوی گری میں جوال ترو اور بیدس گری لوش اور تقوی گری گری لوش مجھے سوال کیا ہے جی اش خدا اس رسول سے دو کم بات لاؤن پاتا ہے اس کیا کرتا ہے کہ حرام کہتا ہے کہ ایمس رحبت کیوں ایمس دل ذکر کئی ایس قرآن اس حدیث اس مخالف آشد دشمن دین شو کیا کہتا ہے نماز امترو امروز امترو زکاة امترو مجھے اس میں محن کرم پائے ساس وار سینی خیرد دیو قسم خدا چھو شیخ ورشن زمین کرمے نیارا مانسا ورشن تنسی ورشن کرمے نیارا مجھے نئی سر کیوں وزو ہاو بود چھارو یہ سینی بود چھارو سے پیدا آج اون درانو کی خوچھارا سورہ انعام اکوئی مائے ظالم جن لوگ امہ میسے کے قبض لوگ یعنی سورہ انعام آیت پر آکو سو کھیل میں کھیل بیت کھیل سے میون ناوی ہیں اگر ایک کھیل تو ایک مسا دوری کر تیل کا تو سیدھے راون میں کھولو اس تیل کا تو جان کر تیل کا تس لڑائی تیل کا کھولو حق تو بھائی اگر بینی اموی تو صحیح چھو اگر سبوت خواب تو صحیح چھو اگر حرام کھول تو صحیح چھو جو سکور نگئی تاکی بنا کری غلط کری صورت پسنی کری گوھر مرد سے غلط کری گناہ نگاہ پتہ گناہ کرن یعنی یہ صحیح چھوٹے کا کیوں نہ بھائی تو یہ مجھے بھائی تو کا کیوں نہ حق تو بھائی بھائی تو چھو یہ نماز ترکر روز ترکر قرآن قانون ترکر بچھو سائدی مسلمان خاص بھائی تاری بچھو امانت بھولم تو چھو پور روم تاکی روشے ٹوٹلی چھو طالب گیس آسو سو یسو طالب چھو شام آتا پھول گیس پھول سے پھول پھدا وشری قوم عدد کرو پش نمبر نمبر سے یوں تے جو تک پولیس وے کہ قوم کو سزائے گا سن دینے بھائی حرام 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 جائز تر گزر گور یوس کے کام دینے بھائی جائز جائز نو پڑھے سورہ پاک تو چھ تلاوت کرے جو ہے سوال اس اول کریم دئی نماز تری روز یہ کہ تقوا گزریا کریم سر سورہ توبہ کا پریم ہے سگا کے وعدہ اساس حضور فرمونس یا رسول اللہ زگا دی تنس پر سو درود حکم آو درود پڑیو یا رسول اللہ تنس پر زگا دی مال سے زگا خلق ایم زگا کھئی یا اس گوڑی سوالی کس قرآن کھان ایم نماز رو کس قرآن کھان روز رو کس قرآن کھان ایم چھم جس یم ایچ شنگان مسترن من یم ایچ بچ کے شکر یم ایچ دمان سبز ایچ حلال کت کی جو حلال یوں سبا کت کی جانا یا مال سے زگا دی یا دین سے اپنے سگا دی جتن کی جہاں شو پھنس این وہ کچھ کون سزا یہ پوز مو ولیو کہ مائی سنسار کا کہ مائی جیل بار کہ مائی مصیبت ان کا پڑھ لو ہت تو مو خدا اس یہ کا روز منا دنا سگا تو ادا چوری اول کریم دای نماز تر مو چوری سگا جو قرآن پڑھ یہ ادا کوئی قرآن کوئی ہے تاویج کوئی ہے اقوا گزری گئی ہے بے یہ دل سے رہبر کہیں صحیح نماز کیسے کوٹ روز سگا نماز پس دل اٹھ کیسے دل نہیں اتا روز ان پس کیسے دل نہیں اتا سگا پس کیسے دل نہیں اتا جو ہے دل کی سوت کرا رہا ہے ہم پدرو پوچھم رکو
ورغو ابل كانو تاين نماتين مسؤول انتقال كي خلا پاچ پاش سورة پاکا ناکر نسم حاج يا سورة پیاس I just like it to school. I just like it to haram. I just like it to Khalak and Tawheed one. Where is good Shariat one? Khalak one, I share it, push it. Why is sorry for all the children? Let's just see some people there. They go to Hurija, they even check out some Shariat Paul. Shariat Paul, when you are sure get identified and Paul, the one wrote Khalihari. Sahaj and Khalihari, you don't talk him get a lot. Which is the Taliban and after Shariat. كاز بوش شريط وصريف وليم هل دربان انخلا طريقت كو وليم هل دربان انخلا حقيقت كو وليم دربان انخلا معرفت كو وليم هل دربان انخلا يوس امن مومنن خلا فلي زنيا مر تمسي آسو قيام بطن نعيمان فارس اوه فرما اعلان جن يم مومن شما صرف خدا شو تازر يوس امس خلا فلسو شد شد يوس امس قتل انتار كرس شد امس آسان يشو امهد قاسا خدا شو بو يشو امهد خدا شو دماغ يسات انكار كاري شو حكم سنكار كاري فشيري هم كون راحة بسن كاري كو سنكار كاري اشكانو طريق رسول يعني خادران مد گس آسو سو يوم بڑے پریزگار کے زنگ آسو پورا مرد آسو سو شروع محراب تم سے چھو نکاح را نکاح شکانو چالا صرف تقوى روزاری پریزگاری سن نکاح چھو دوسیت اندر نو پریزگاری آسو سائری مسلمان غور فکر کر کے جو دائی کو پڑھائی رو بس سے مدد مانگا سے سے ماں بھی مانگا نہیں مانی سے پر سے ماں تھا سے پر جو سے ماں تھا سے پر سے بورس تھا بورس تھا خدا اس پر دل ایسے چل کے چھ چھ سوں تھا ہرا جو ان سٹوری پر شکر کرا تو شکر ان کرا جو میں کیا میں جو ترق کرا کے مسلم جو نا فرمان ہے اگر زنا نہ سے نا فرمان اگر ایا لو سے نا فرمان کوئی ترق چونیس عباد کرا سید کرا سید ان دوا چانی خدمت قدر سو حاضر چونیس رحمت اسم امیدوار چونیس عذاب اسم قدر بیش کرتن ملن مول عذاب دائی اون دسم سری مسئل پنا مشترک کرا یا پر زنان چی کے نمج بورت کے نمج آیا دی نمج آرام سو اجد کو درک دی نمج اسم اجد کو درک زبا کرن ولیس اجد کو درک جنن بوت حلی زنی رانی بازن آسر درک اگر قبر ضرورت اگر کوئی پوڑ رحمت حسن خزان اگبو اگر رحمت ضرورت سی اگر خدا تو سن ضرورت سی جن پر رحمت سن کئی پر کئی مسائل تاری ورد پنن تاری پت گو عالم اسلام سا عالم اسلام سی یہ دین یہ نماز رو روز رئی سن کھا دی ہم پتر سورہ پت گا ارزاد کن سعود کھا سے اعلان جان اگر اعلان کو حق کرے سعود کھا سے اعلان جان یس طالب سعود اس منوس ہے اکیر کچھ مسلمان یہ کتنی اگر بارد کو جزرو بنا ہوتا یوز بے نماز ہے یوز ذکر خدا اس گارت کے جزرو بنا ہوتا سود کھار گشتا آسن دوئی بے نماز گشتا آسن دوئی گشت تقوی گزار آسن گشت پریزگار آسن گشت قرآن کے قول پر دوئی ماں وہ مسلمان سمجھ اگر گوھر پکر کرو اسلام کیا چھ آپ اشکاب کا سمجھ از دوست دارم فکر حقیقت کیا تو این اول کلمه تا این نماز تر نصور ام دگات نسمایش یت کن نماز فرض یت کن روز فرض یت کن زکات فرض یت کن شروع تراون فرض دی چای چی نماز روز زکات اگر چی چی تو این شروع تو بھی بنو حرام شروع کوتن کا حرام دنیا سمجھ غور فکر کر اسلام سے وحید کتاب اسلام سے سمجھنا اول کلمہ دائم نماز کریں اور رسول اللہ کا کوئی نہ ہے اسلام سم اسلام اس پر غور فکر اول کلمہ دائم دین نماز اول کلمہ دائم نماز کریں اور رسول اللہ کا اگر سود حرام کس کن چھو کہ سود اس پر بولنا اپنس گشت تو طالب تاج سود خاص دشمن سود چھو سود حرام اگر قبر ضرورت ہے اگر رحبت ضرورت ہے اگر مرشد و سود حرام یہ اس طالب سود کے صبح سائز پورتے میں اس گوڑ آئے سے چوئی منافق رہ پر زمان آت کرو خشیر کیا اس میں مجھے اوتان اس کے دفعہ میں اچھنے خبر ہے اگر وہ جب بچانت دے سیر ہوگا اگر صرف سود رحبر ہوئی ایم چوئی منا قرآن قرآن پاس ہو سکنا دے انکار کریں گی سود کا سوی آلائیں گے سود حرام تو حرام ہمز عمل واحد کوئی جم سوال آسنے بڑے قرآن سوال تاو اس لو بار بار تبلیغ اس میں بنا ہے یا ان قرآن توحید
او هيد ماني سورة بنسرع كنان باشم كلمان ياشي بانسوا سورة نور كرمان مردن من شرم كان كدر سورة نور اتر باتمان قولين من شرم كان كدر قد سوري بان كتسي تهيب نازل زر سورة احدا باتن قولين عنا سوى قلن عز باجم سمان زنون لفرد کر يا سوا قيام تدا سابس من فرد شاد کر من سوو شاد کر درم من بجبان شبه پریر کر من نماز شاد کر من روز شاد زجاد شاد يا سوا قد كسي اب دلش ذكر نيار شكي رحبر اذا رحبر بي دلس تلي طرق كل سراب اگر رحبر بي حيوان سي قد فتر مستوي طالبان ان کوشش کرو هست خوش کرو بي نمائي حرام بس بس ساري طالبان از كل دون ساري طالب قصن پنس عيال سوات ساري طالب قصن پن عيال خدا کر جاز مجھے سم مشرم يمي سبس قود آج بيني مجد آيال آج بيني مجد زنان آج بيني مجد كوز بوت آئي قد آج سبس سبس يمي سبس سبس جواب جواب آيال قرب رحمنا قرا سورة تحريم آئي نمشا بچا پن آيال قرب مال آز نائل اگر نقود قرا چه گا چه غریز قیم خود پن خاندان چه غریز خواهی خود آيال سوئی وقت اشتماعن نز قرب پن آيال قرا پن ان نیچی پن ان قودن قرب محنت آيال کو تھوی بے خبر بس آئی سو جہنم جہنم آیال مجھے بیقا آیال اس کے لئے محنت آیال بچے ہوں از نائل جہنم اور بچے ہوں تو اندر قلم سود حرام بچے بند حرام یعنی کہ بعض سے تو کوئی پرد تاؤں حرام وہ ایمان آئی سوال اس میں جواب مجھرے تھلی میر پیر مہر پتش کاتی چی آئی جیسے اسے دل اس میں بس بڑ خدا آئی سو قلم سرک بس بڑ سے یہ فاکر آئی دل چشم دل کانیوں بڑے فاکر جیسے پنن پان بچے ہوئی پنن پان پانسن ہوئی پان سن سن بچے ہوئی آیا سورہ سب آئیت نمبر سورہ ترس و کاتھے میں پاسے نوست پان کر پتھوانے بیس گھڑ کر پان سن پنن خانداری کرو کرا پنن پور کرو کرا پنن آیال کرو کرا جس پنن آیال کا خبر ہے اس کو مسلمان تو ایک دس آئیت نہیں آیال کا خبر ہے یہ مکریو درہ برس آخ کاف کرو ایتی دا کرو نبر کرو کاف کرو آکوئی برو بر رجوع طریق رسول صلی اللہ قانون ان پر رجوع خدا اسم قانون کرو پانس مخدا ایت پر کبنا نہ چو حیوان سے پت باتا ذکر خدا کرو خدا یا جو خدا کرو خدا نہ چو حیوان سے پت باتا مین پوائنٹ قرآن قانون کرو خدا اجی بجو نہ پیتن برو کی ہو یا دنیا سے بیٹھا آئے اس کسی آز میں مارک پگا جمال جس نے یوڑا آو کمیز گئے ذکر خدا سو ذکر رسول آسو یا جو خدا آسو یوں نے یا جو خدا اس مسلمان فلوس مسلمان یہ مسلم خدا اس قانون آسن فلوس مسلمان یا ہی نصیحت خاص کر از قیم یو سا اس لڑی زن پروگرام اس پھولی دوانان یو سا اس قیم کرو راز پر اس سندرباری مقصد میں ہوں چیو ہے یہ زینی کاسن بینے مجا سکتا زینی کاسن ابزیر یا سرود خار منافق کاسن کتنا فساد کیسا ہو اسد پکوز کیسا ہو لڑائی جھگڑے کیسا ہو مرد کے زینی کاسن حلال کی کرام اس لڑ کر سود اس کیسے انکار کر پرد قانون کاسن کھڑا کر سوچ مسلمانی تیرے ہیں کیوں پرو پر تیرے ہیں کیوں پرو ناتھوں نے جائے کی جائے توجہ قرآن سورہ نحب آیت نبر ستو میں پر قرآن دائم نحضر آل سلام پڑی تیشنہ ہوئی تم لوگ ہم آیت ہے کہ کوئی بات دائی بلکہ آئیے والے چھنے کام یعنی کوئی جائے ہی دنی تک پانا ہی گئی خدا تو رسول کے لسانی ہدایت بیشن میون خاص کر سانی تاریو جمعی محمد جو کھڑا رہا یہ کہ جمعہ چلا ساری کشکن شہر میں ایک طرف بجائے سے کون آقا کیسے رکن جمعہ دو پرد جمعہ چھو لے تھی وہاں اکی اسو خدا اسو رسول نشد بوزان اکی اسو مالی خرد بنا جمعہ کسن حضرت ساری آس بے کیسی ہے جو تر جو آیت کلا سن محنت کس آیت کلا سن مارتن بھائی را تو آیت کلا سن پر کر محنت آیت کلا سن پاسے پر کھڑا کس مرد جائے آیت کلا سن کس پر کھڑا سن پر کھڑا سن پر کھڑا آیت کلاس رہی دیئے بڑھ رحمت خان کو پان اچھو رحمت جیسے رفید آئی نہیں رہی چھو حق سن لگا یہ اٹھے چھو موجود بائی تو مال محنت کرنے یا دی ہنڈس محنت کرنے بھئی اوشو بھی آدھا کرنے ایتی کلو خدا زگاہ دادا کرنے یہ اچھو رحمت مقصد یہ مقام ہم بڑے کلیم شرک کلیم اس کرنے اشار کلیم سیو مستائی کام مقام وہ آت کرو محنت آت کرو مجگر بھئی کرو پھٹو فرق پریز گری کھڑا آن کسی کنی مجی مشہری ہے یو کہو یعنی مشہری ہے یو کہو
سبعين آرام يشتين أمان نماذج تبي يبايع يعني أنت كم إيجس أيالس وطاون رحي راس كتير بجبرون خدا تصور كده هداية سير شيء نماذج سير شيء بتكبر إحنا آية نماذج خدا تمشي دينا وقامي قل من طيب لا إله إلا الله محمد رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد يا رب قائم الصلاة ومن خرج ربنا تقبل ربنا اغفر ولوالدي وللمؤمنين يا مولانا اللهم اغفر لقافنا وللمؤمنين وللمسلمين وللمسلمين ارحم جماعة السلام يا جماعة السلام يا عالم والزين يا مال دين الحياة السلام عليكم.